پراݨا ناں ہئی، او تلواڑہ ہئی۔ ایندا ناں تلواڑہ کیوں رکھا ڳیا؟ ایندا ناں تلواڑہ، اتھاں مشہور ہک قلعہ ہے، جے قلعہ تلواڑہ آہدن، اوندی وجہ توں ایندا ناں تلواڑہ رکھا ڳیا ہے۔ محمد بن قاسم جݙݨ سندھ دے اتے اپݨا اسلام دا پرچم لہرایا ہئی، اوں ویلے او اوچ شریف توں گھن کے تلواڑہ تک آئے ہن۔ تے احمد بن خزیمہ کوں اتھوں دا حاکم بݨایا ڳیا ہئی ہوں ٹائم، جݙݨ محمد بن قاسم نے سندھ اتے اسلام دا پرچم لہرایا ہئی نا، ہوں ویلے محمد بن خزیمہ جیڑھے ہن، انہاں کوں اتھوں دا حاکم بݨایا ڳیا ہئی۔ سلطان محمود غزنوی سن 104 ہجری دے وچ تلواڑہ دے اتے آ کے حملہ